تونسہ نیوز میں آپ لے چلتے ہیں نواحِ قصبہ سوکڑ، جہاں نو منتخب صدر بار تونسہ سردار عمران خان نتکانی ایڈووکیٹ، معروف سماجی شخصیت، انسان دوست پارٹی کے صدر ملازم حسین ملغانی کے ڈیرے پر پہنچے۔ الیکشن میں ساتھ دینے پر ان کا شکریہ ادا کیا اور اپنی ترجیحات کا بھی ذکر کیا۔ آئیے آپ کو دکھاتے اس موقع پر ان کا کیا کہنا تھا۔ جی بالکل، میں موجود ہاں ایں ٹائم چیئرمین انسان دوست پارٹی ملازم حسین خان ملغانی دے ڈیرے تے۔ تے نیو منتخب صدر سردار عمران خان نتکانی اور ایڈووکیٹ سردار عبدالماجد خان قیصرانی کی آمد۔ اس موقع پر انہوں نے، چیئرمین انسان دوست پارٹی سردار ملازم حسین خان نے ان کو مبارکباد پیش کی۔ آئیے جانتے ہیں مزید ان کا کیا کہنا تھا۔ جی سر، آپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ ساݙے کولوں سردار عمران خان، ماجد خان تشریف فرما ہن۔ انہاں دا وݙا پن ہے، حالانکہ اساں ونڄݨے ہاسے، لیکن انہاں دا وݙا پن ہے، ساکوں ملݨ آئن اور ساݙی دعائیں دے صدقے اے کامیاب تھئن۔ ساکوں امید ہے اے انصاف دے تقاضے پورے کریسن، انشاءاللہ غریباں دی مدد کریسن۔ جیڑھے لاوارث لوگ ہن، جنہاں کولوں فیس ہی کائنی ہوندی، اے انہاں دی اپݨی فیس ݙے کے انہاں دے انصاف دے دروازے تک پہنچیسن، دہلیز تک پہنچیسن۔ میکوں ایہا امید ہے، شالا اے ترقی کرن، رات دن ایہا دعا ہے، کامیابی دے اتے ساکوں بڑا فخر ہے۔ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اے سمجھداں کہ میری شاندار کامیابی دے پچھوں صرف اور صرف سردار ملازم حسین خان ملغانی، چیئرمین انسان دوست پارٹی دی دعا ہے تے انہیں دیاں کوششاں ہن، جیڑھا رنگ گھن آئن، اللہ تعالیٰ نے میکوں اے کامیابی عطا کیتی ہے۔ تے میں اے انہیں کوں یقین ݙیوینداں کہ انشاءاللہ تعالیٰ اپݨی ساریاں کوششاں انسانیت تے انسانیں دی فلاح تے بہبود دی خاطر ہوسن۔